سپریم کورٹ ءِ سینئر احوالکار ارشد شریف ءِ میڈیکل رپورٹ غیر تسلی بخش قرار داتگ ءُ مروچی کوش ءِ مقدمہ درج کنگ ءِ فرمان داتگ۔ چیف جسٹس ءِ سروکی ءَ پنچ باسکی بینچ ءَ از خود نوٹس زرتگیں کیس گوشداشتگ۔ کیس گوشدارگ ءِ نیام ءَ ایڈیشنل اٹارنی جنرل، تہی کارانی سیکرٹری ءُ دگہ مزنیں واکدار آمدگس ءَ پیش بوتگ اَنت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ فریڈم آف پریس چاگرد ءِ واستہ اژدری اِنت، سرکار احوالکارانی حقانی واستہ گامگیج زورگ ءَ اِنت۔ ارشد شریف ءِ کوش دلپدردیں ویل بوتگ، کینیا ءِ صدر ءَ گوں ارشد شریف ءِ کوش ءِ معاملہ ءَ گپ کتگ۔ ارشد شریف ءِ کوش ءِ پٹ ءُ پول ءِ واستہ چیف جسٹس جوڈیشل کمیشن ءِ واستہ نمدی نبشتہ کتگ۔ بلوچستان ہائی کورٹ ءَ پی ٹی I ءِ راہشون سینیٹر اعظم سواتی ءِ ہلاف ءَ گیشیں مقدمہ درج نہ کنگ ءِ فرمان داتگ۔ ہائی کورٹ ءَ اے فرمان اعظم سواتی ءِ ہلاف ءَ مقدمہ ءِ ہلاس کنائینگ ءِ بابت ءَ درخواست داتگ۔ درخواست جسٹس کامران ملا خیل ءُ جسٹس عامر رانا ءِ بینچ ءَ کتگ۔ سپریم کورٹ ءَ الیکشن کمیشن عمران خان، اسد عمر ءُ فواد چوہدری ءِ ہلاف ءَ کارروائی ءِ اجازت داتگ۔ سپریم کورٹ ءَ عمران خان، اسد عمر ءُ فواد چوہدری ءِ ہلاف ءَ توہین الیکشن کمیشن ءِ کیس گوشدارگ بوتگ۔ چیف جسٹس عمر عطا بندیال ءِ سروکی ءَ بینچ ءَ کیس گوش داشتگ ءُ سپریم کورٹ ءَ گوشتگ کہ الیکشن کمیشن ءِ کارروائی ءِ ہلاف ءَ ہچ ہائی کورٹ ءِ اسٹے آرڈر نیست اِنت۔ روس پاکستان ءَ کم نہاد ءَ تیل دئیگ ءِ سرا تیار اِنت، چریشی ءِ سبب ءَ مہلوک ءَ 42 کلدار یک لیٹر ءِ سرا ریلیف رسگ ءِ گمان اِنت۔ روس پاکستان ءُ ہندوستان ءُ چین ءِ وڑیں ریٹ ءِ سرا کم نہاد ءَ تیل داں۔ ہندوستان ءُ چین روس ءَ چہ میان استمانی مارکیٹ ریٹ ءَ چہ 20 ڈالر یک بیرل ءِ سرا کم نہاد ءَ تیل زورگ ءَ اِنت۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ لیاری ءِ دمگ مولوی عثمان پارک ءَ مزنیں اسکرین ءِ سرا برازیل ءُ کوریا ءِ گوازی چارتگ۔ لیاری ءِ ورنا ہوار مہلوک ءِ مزنیں کچے فٹبال گوازی ءَ چارتگ۔ جماعت اسلامی کراچی ءِ امیر حافظ نعیم الرحمان ءَ گوشتگ کہ ایم کیو ایم کراچی ءِ ایڈمنسٹریٹر ءِ واستہ پیپلز پارٹی ءِ منت کنگ ءَ اِنت۔ اش کنگ بوگ ءَ اِنت کہ کراچی ءِ ایڈمنسٹریٹر ایم کیو ایم ءِ بیت، مرتضی وہاب چہ عہدہ ءَ دور کنگ بیت۔ ایم کیو ایم ءِ واہش اِنت کہ الیکشن ءَ پیسر مئے ایڈمنسٹریٹرے بہ بیت، نوں ایم کیو ایم ءِ اے لٹ ءُ پل ءَ بہر بوگ لوٹیت۔ سپریم کورٹ ءَ پاکستان ءِ سینئر احوالکار ارشد شریف ءِ کینیا ءِ کوش ءِ بابت ءَ از خود نوٹس زرتگ۔ چیف جسٹس عمر عطا بندیال ءِ سروکی ءَ پنچ باسکی لارجر بینچ ارشد شریف ءِ کوش ءِ وت زرتگیں نوٹس ءَ گوشداریت ءُ اے درگت ءَ سپریم کورٹ ءِ تہی کارانی سیکرٹری، دری ءُ شنگکاری ءِ سیکرٹری نوٹس داتگ اَنت۔ پاکستان تحریک انصاف ءِ سروک عمران خان ءَ گوشتگ کہ 1100 ارب کلدار ءِ کرپشن کیس ءَ معافی دئیگ بوگ ءَ اِنت۔ این آر او ون راج گران کپتگ ءُ دو دزیں کہولاں لٹ ءُ پل 10 سال ءَ ملک ءِ وام چار گنا کتگ اَنت۔ این آر او ٹو چریشی ءَ چہ گیش شرمناک اِنت۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءِ ہاسیں کڈنی ءِ سرا اسکولانی فعالیت ءِ واستہ گامگیج زورگ بوتگ۔ سیکرٹری ایجوکیشن ءِ نیمگ ءَ سروزیر سیکرٹری ءَ تفصیلی رپورٹ سر بوتگ۔ صوبائی کابینہ ءِ منظوری، ٹیچرانی کمی ءِ پورا کنگ ءِ واستہ کانٹریکٹ بنیاد ءَ کمیونٹی ٹیچرانی بھرتی بندات کنگ بوتگ۔ مسلم لیگ کاف ءِ صدر چوہدری شجاعت حسین ءَ گوں پیسریگیں صدر آصف علی زرداری ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ استیں سیاسی جاورھالانی سرا تفصیلی گپ ءُ تران کنگ بوتگ۔ گند ءُ نند ءَ پنجاب اسمبلی ءِ ان ہاؤس بدلی ءِ بابت ءَ گپ ءُ تران بوتگ۔ ورلڈ بینک ءَ گوشتگ کہ پاکستان ءِ ترسیلات 7.3 درسد ءِ کمی بوت کنت۔ پاکستان گوستگیں سال ءَ 31 ارب ڈالر ءِ مقابلہ ءَ 2022 ءَ 29 ارب ترسیلات بیت۔ بنگلہ دیش ءُ سری لنکا ءَ ہم ترسیلات ءِ کمی ءِ گمان اِنت۔ اے سال ءَ ہندوستان ءِ ترسیلات 100 ارب ڈالر داں سر بیت۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ، گچین کاری ءَ پیسر گچین کاری اصلاحات ءِ ہژدری اِنت۔ گچین کاریانی تاخیر راج ءَ منظور نہ انت، سیاسی گل سویلین برزدستی ءُ گچین کاری اصلاحات ءَ بندات بہ کن انت۔ ابید اصلاحات ءَ گچین کاری کس نہ منیت۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ جنرل قمر جاوید باجوہ ءِ بابت ءَ پرویز الہی ءِ مونس الہی ءِ بیان رد کتگ انت۔ باجوہ ءِ ریٹائرڈ بوگ ءَ پد اشاں درستیں گپ یاد آیگی انت۔ انچو سیاسی تاوان بوگی ات مارا بوتگ۔ نوں بایدیں ما ہوش بہ کنیں، اگاں صوبائی اسمبلی پروشگ باں، ما گچین کاری ءِ واستہ تیار ایں۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ اسلام آباد ءَ چیزے مردم ادارکی سرکار ءِ واستہ تچ ءُ تاچ کنگ ءَ انت، ایشی ءِ سرا گوستگیں بازیں وہد ءَ کار بوگ ءَ انت۔ زرداری ءُ نواز شریف لوٹاں کہ داں بیجاریں مدت ءَ ادارکی سرکار جوڑ کنگ بہ بیت۔ کوئٹہ شہر ءِ جتائیں دمگ ءَ گیس پریشر ءِ کمی ءُ گیس ءِ سرجم ءَ بندش ءِ ہلاف ءَ مہلوک ءِ زہرشانی درشان کنگ ءَ انت۔ مہلوک ءَ گیس ءِ کارگس ءِ دیم ءَ ٹائر مانداشتگ ءُ ٹریفک بند کتگ۔ زہرشانی کنوکانی گوشگ انت کہ سارتیں موسم ءَ گیس ءِ بندش ءِ ہلاف ءَ مئے جنجال ءُ مشکلات گیش بوہان انت۔ صحبت پور ءِ دمگ مراد علی کھوسہ ءِ ہار ءِ آپ انگت ءَ اوشتاتگ، سارتی ءِ زور گیش بوتگ۔ اثرمندانی جنجال گیش بوتگ ءُ دگانی کش ءَ جتگیں کیمپ ءَ چہ جاہمنند ءَ اثرمندی ترندیں سارتیانی سبب ءَ وڑ وڑیں نادراہی ءِ آماچ بوگ ءَ انت۔ شہداد کوٹ ءَ ہور ءُ ہار ءَ چہ ماہے گوستگ، بلے شہداد کوٹ ءِ بازیں دمگ انگت ءَ آپ ءَ انت۔ آپ ءِ اوشتگ ءِ سبب ءَ مہلوک ءِ جتائیں نادراہیانی آماچ انت۔ سرکار ءُ انتظامیہ آپانی کشگ ءِ واستہ گامگیج زورگ ءَ نہ انت، چریشی ءِ سبب ءَ جتائیں نادراہی شنگ انت۔ کلات ءَ ہار ءَ پد ودی بوتگیں گران نیادی گرودار بوگ ءَ نہ انت ءُ کلات شہر ءُ آئی ءِ کش ءُ گور ءَ گران نیادی دو سری بوتگ۔ چریشی ءِ سبب ءَ لس مہلوک جنجالانی آماچ انت۔ گران نیادی ءِ سبب ءَ دیہاڑی ءِ سرا کار کنوکیں پوریاگر جنجالانی آماچ انت۔ حیدرآباد ءِ جتائیں نہر ءَ سیوریج ءِ آپ درآیگ ءَ انت، لیگاری ءُ گسریں آپ ءِ سبب ءَ نہر ءِ آپ بدی بو کنگ ءَ انت۔ اے آپ حیدرآباد ءِ جتائیں دمگ ءَ ورگ ءُ کشت ءُ کشار ءِ واستہ کارمرز کنگ بیت۔ کوئٹہ ءَ پاکستان ریلوے ریٹائرڈ ملازمانی وتی حقانی ہاترا زہرشانی، ریٹائرڈ ملازمین ایکشن کمیٹی ءِ چیردستی ءَ ریلوے اسٹیشن ءَ زہرشانی کنگ بوتگ۔ ملازماں گوشتگ کہ ما زند ءِ 60 سال ریلوے دئیگ ءَ ابید مارا پہ وہد ءَ پنشن رسگ ءَ نہ انت۔ محکمہ جان سلامتی ءِ رد ءَ کراچی ءَ جنوری ءَ بگر داں انوں 364,000 ءَ گیش مردم ملیریا ءِ آماچ، ایشانی تہا گیشتر چک، زالبول ءُ کماش ہوار انت۔ سندھ ءِ ہار ءِ آماچی دمگ ءَ کیمپ ءَ جاہمنندیں 41,000 مردم ملیریا ءِ تپ ءَ گپتگ انت۔ ڈسکہ ءَ سارتی ءِ زور گیش بوگ ءَ لوگ ءَ گیس ءِ آہگ بند بوتگ، چریشی ءِ سبب ءَ مہلوک ورگ جوڑ کنگ ءَ جنجال پیش آیگ ءَ انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ سرجمیں روچ ءَ گیس نیست، چریشی ءِ سبب ءَ ما جنجالانی آماچ ایں۔